السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش ہے سنگت؟ امید کرینداں میرے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، انشاءاللہ خوش رہو، آباد رہو سنگت۔ سنگت، ترے چار ݙینہہ تھی ڳئے ویڈیو کائنی بݨائی، سرور دا ساݙے کن بہت زیادہ مسئلہ آندا پیا، کیونکہ ویڈیو اپلوڈ وی نہیں تھیندی پئی۔ اچھا سنگت، اڄ ساݙے کن موسم نا بالکل اور خوشگوار بݨا کھڑے۔ اوئے ہوئے، بڑی ٹھنڈک ہے، بڑی ٹھنڈک ہے۔ تہاکوں ݙکھیندے پئے، موسم دا وزٹ کرویندے پئے ہیں۔ ساݙے کروڑ وچ بڑا ہی ٹھنڈا موسم ہے۔ ساݙی ویڈیو کوں نال نال سپورٹ کریسو، سبسکرائب کر گھنسو ساݙے چینل کوں۔ تہاکوں ݙکھیندے پئے سنگت۔ اے ݙیہدے پئے سو بہترین موسم بݨا کھڑے، ٹھنڈا اور خوشگوار موسم ہے۔ مینہ وی آندا کھڑے، کݨی کݨی آندی کھڑے، جھڑ بالکل تیار تھی ڳئے۔ ݙیہدے پئے سو۔ اڄ بہت زیادہ بارش دے چانس ہن۔ اے ساݙا کروڑ شہر ہے۔ میں آیا ودا میں گھاہ چوݨ، چلو میں کہیا دوستاں کوں چھوٹا جیہا ولاگ بݨا کے ݙکھاؤں چا۔ ݙیکھو گھاہ لݙ کیتے۔ تے موسم بہت زیادہ ٹھیک ہے سنگت، اوکے، اللہ حافظ۔ میری ویڈیو پسند ہے تو سبسکرائب اور فالو ضرور کریسو۔ اوکے، اللہ حافظ۔